J'étais vraiment contente. Les émotions étaient managées, je ne sais pas. Mais une très grande émotion. Je ne sais pas si j'ai un enfant autiste. L'enfant, c'est un enfant, quel que soit autiste ou elle est. Vraiment, j'encourage les gens à entrer en contact avec les enfants et à leur donner une chance dans la vie. Parce qu'il n'y a pas pourquoi d'exclure ces enfants-là de la vie. Au contraire, on essaie de les aider à l'intégration dans la vie normale. Parce que nous sommes tous des êtres humains. والله فرحت برشا بالحق بالإكسبرينس إكسبسيونيل اللي عشتها داير أول مرة نعيش إكسبرينس كي هكا أنا الحق عملت ياسر جو وأنا اليوم اللي تعلمت أكثر من إني علمت كنت نسمع شوية بليزونفون أوتيست ولا ليزونفون يعني ذوي الإحتياجات الخاصة أون جينيرال مش كيما اللي يحكيوا عليهم ولا حاجة بالعكس كانوا بالحق شفت فيهم برشا براءة شفت فيهم برشا مشاعر برشا حب هذه الحاجة بالحق واحد ساعات يلوج عليها ما يلقاهاش حتى يعني مع العباد العاديين بالحق نشكر برشا المدرسة متاعنا اللي موفرت لنا الفرصة هذه باش أننا نخرج من الكادر البروفيسيونيل متاعنا من الكادر متاع ريجيد متاع تسكي انجينيور ولا حاجة تخلينا نعيشوا حاجة اكسبيريونس معناها هيومانيتير ما تحس بالحق بالإنسانية Je me suis adressé à l'association Farah des enfants autistes et à besoins spécifiques. Hakite ma madame la présidente et fondatrice de l'association et on s'est mis d'accord pour organiser une journée de natation. Dans deux semaines, ou trois semaines exactement, on aura une autre journée, une journée de padel pour les enfants du village SOS Gamart. Ainsi de suite, c'est toutes les deux, trois semaines, on a un événement sportif et on invite une association, Bouchtkounhi Amarana partenaire FI, et on essaye d'impliquer les étudiants pour justement mieux être investis dans la vie associative. باش نهار اخر كي يخرج المجتمع يكونوا عناصر صالحة لتونس. اتصل بنا دونك سمادي بن عبد الله لو بروفيسور دو سبور اي لورغانيزاتور دو ليفينمون هذايا il جاب لنا الطلبه لي ستوديون نتاعو اليوم دو ليكول دو لانجينيور دو تونس و الى كوبيري افيك بليزيور سبونسور باش نحن كجمعيه عندنا اطفال المصابين معناها عندهم توحد وعندهم صعوبات تعلم ودي بزوان سبيسيفيك نسقنا معاها اليوم باش اليوم الطلبه المهندسين يكونوا مع الصغيرات في المسبح كيتي بيان باسي لا جورني فريمون لي ستوديون اليوم افحمونا بمشاعر سيتي ايمو يعني وانا نشوف فيهم خاطر صغيراتنا صعاب شويه في التعامل نتاعهم ومعناها صعاب في التعامل وصعاب فما دي معناها دي كومبورتمون ان بو بروسك نقول عليهم مي لي ستوديون افيك لامور اللي يحبوا الصغيرات هذوما والحاجه اللي الميساج كي باس هما في البيسين مع بعضهم حاجه اغريابل ما كنتش كانت فوق التوقعات بصراحه وعيشوهم دي مومون انوبليابل جو نوبلي جامي لي ستوديون هذوما اللي هما دي فيتور انجينيور مي دي فيتور لوميير دو لا تونيزي هذا شو سميتهم يعني
باسم نصيت حبيت نرحب بكم الكل vraiment ça nous a fait plaisir اللي حضرتوا معنا في الجورنيه هذيا ان شاء الله الصغيرات تكونوا كانوا استمتعوا بال جورني كنا اورغانيزي ان لور فافور ان شاء الله هذيا سي اون بروميير فوا مي ان شاء الله في المستقبل باش نعاودوا ننظموا حاجات للاسوسياسيون فرح اللي مشكوره برشا منحتنا الثقه نتاعها بور اورغانيزي سيت جورني دونك ميرسي بوكو مدام ميرسي بوكو سينيجي لانسيت فرحانه برشا اللي اورغانيزي سيت جورني ان لا فافور دي زانفون نتاعنا هذوك مولاي ولادنا ما عادش ولادكم انتم برك دونك جو فودري اوسي ريميرسي لي بارتنير اي سبونسور نتاعنا اللي sans eux ma kench تكون aussi bien organisé et aussi bien présenté donc merci c'est à tout d'abord à la fédération tunisienne de natation madame Houdé Jrad موجوده بحذنا هي la trésorière de la fédération Zeda Simourad Sta c'est mon inspecteur هو يمثل مندوبيه جهويه لشؤون الشباب والرياضه بتونس donc اليوم زاد معنا نشكره برشا على حضوره وان شاء الله il sera présent avec nous dans les futures occasions Aussi, je voudrais remercier Sir Rachid Gharbi, qui est le directeur de l'ANSIT. Elle est vraiment... في كل مرة قصدتو و... Heureusement, معناها حل يمشيك لي كل. معناها كل مرة قلو Sir Rachid, فوق الحاجة. قلو ne t'inquiète pas, on s'en occupe. Et alhamdoulilah, jusqu'à maintenant, on collabore très bien ensemble. Merci beaucoup, Sir Rachid. Donc, Nestas Markham, pour commencer, je vais honorer la Fédération Tunisienne de Natation. Fadha Bahdina, madame. Madame, merci beaucoup. Tawa Sineji Sessi, le président de l'association Farah.
توك توك بدي اشوف الكحله سابوها كحله سابوها كحله توك توك بدي اشوف الكحله حبوها كحله حبوها كحله